يا آخر عباد همسا أيدو بنبرزو في تفانجز ألون متو أيدو بنبرزو في تفانجز ألون ولكن نبروت يلكو إشلان هلمكا أو جيم بعد أسبي متأهو بدينغت ما إمجان دبلان إمجان بمتأزوف غراك أنيت إيلا بدك غاشيان يوزدهن بالك إمكا وطات أردمكا هلمكا لجاغردمك إشلان جن أما موتنا أينكون هلمنا بتأم هلم جن يات كيشناني هنا يات فيريناني هنا هلم جن يات كيتاناني هنا حد أسبي على أهم موت ليان سب هنكال لفتك أبرك إراي سب لفتك جهنم جري على سب أينك صلاتك إلى سجد أينك توبة إلاش أينك فيبل إلاش أينك إلى الزجاج ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. دعوة الأنبياء ينبيات الري بهلهم بوتا جزينا هنيتا. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وحسن العاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين أما بعد يتكبركم يتهابتكم يتهودتكم هتا أوالك جيجمان هن أوالك نتسموم يندت ويجاجو هنكم يندت غرجاجو ببادستم تباد أبلين باد يعلمو بول لمام يا الله وقريت يا الله رحمة يا الله كيروت تاتم يمنت البل أو جيم بعد أسبي متأهو هايمي وسبي هلمنا بتأم هلم جن يات كيشناني هنا يات فيريناني هنا هلم جن يات كيتاناني هنا حد وسبي على أهم موت ليان موت إنجدي ياو هلم سب موتو تكشلان هلجن لا ينبر بإباد هلجن نبروت يلكو إشلان هلمكا بالك إمكا وطات أردمكا هلمكا لجاغردمك إشلان جن أما موتنا أينكون بمن هنيتان الله يوزدناني الله انتي تراكبنا ايامنا متاني اجلنا جيجاني يا الله نتيدنا اين كون اليني تشاشيزوت ياتكيشان ان الموت حق لا مفر منه موت حقا تها سكيم املك طبيان ايتيلا حدم سب سچم علام لغطيان وطريق سلكه الاولون وسيسلكه الاخرون يدرو يمسبچا يوسد يهونن ወደፊት መጥኦነ ሱርቻ እስከ ቅያመት ቃናትም ጃንጎ ያለ ይሰብ ሁሉም ከኢሞታን ቢታይ እትከራከራንም ኢለ ላ ይፈርቁ በይነ ከቢርን ወላ ሰጊር ሞት ኢሌነይ መርካ ያትፊር ቢያነይ ሁኔታ ባሊቀም ቀልቀልም ወጄ ኢለሚጥር ወላ ገኒይን ወላ ፈቂር ዱረሻም ዜጋም ኢለሚጥር ከም ምን ሰሒህ ማተ ምን ገይር ዒላ ምስተ አቱም ትሽሊያም ሽልናያን የናረሰብ ሐደም እንጭነ ተይነቺ በሆነ ምክንያት ብቻ ለሞትከ የሆነ ምክንያት ብቻ ከሻነ የሄደ የሞተ ምስቲክ አለ وكم من مريض عاش حينا بعد حين بنات نوتا مهوناني ناتو انزاني بلوقت تنوتاني بنات نوتك بتن بينچنك كانوا بلوقت الله يبارني وقت جانغو ان ابرام مستسب على حتى موت اليني افيانچوم يلميتر هنچنانچوم يلميتر لجغردا ملمتر زيغا دوريشام هينكم مريم يهونا تمريم يهونا حدم كتايمتر ሁለምካ الله بيزي ሁኔታ አጀል ከቲጀጅ ነቅላኔ ልቁም ማሽያን ብሎትን ተአመል ላይኮ አጥራምቶታ አትከሻን ሁለምነ ሊያጥራምተን እትገባን ያለ ነብይ መርካ ያለ ነብይ ኡንገ ያለ ነብይ ያለ ነይ ለኛ ያለ ነይ ኸይር ብል ምን ያላን ምን ይመስላን الله ይወዳያን ነው ያላን እትሄድና أخيرا بعد يد نبياني بعد أرهبوا إلنان وي فيبل ألنا إليني كلهم قلنا لا ترامت نبي إتجيبان أين الذين كانوا معنا بالأمس عندك ألقنا لشيجنا مكناتهم تاشينا نارو سبتا أين ألو أين ضحاكتهم وأين بيوتهم تاشين تنجتو إسيكو نار سور إبوريكو نار سور إتفكرو نار سور بلا أمن تمينياتنهم تنجت تياولكو ينارو سبتا أين ألو غارنم أين لا وأين أموالهم نبرتهم نم أين لا وراش التكفافلين بونسم هدقز على باكوسات ها هي القبور قد ضمتهم هنا قبر في تيمات قبر إنزي تيمات وها نحن اليوم نذكرهم وغدا سنذكر مثلهم أوجي تاچينا إكلي نار تاچين إكليت نارت الله يماريتا رحمه الله إلنان أوجي إنيام يجيس أيام
ታቼን እከሌ ናርነ ኢሉማን ሱራ ሰብቸ ገገኑም ይውናን ህነይ አስታውሶታት ከሻን አልመውቱ ለይሰ ኒሃየተ الحكايه ሞት ብሎት የመርከ መጀመሪያ አሉን ብሎት ሐድሰ ሞተ በባሊ በቃ ሐድባሌኔ ዮሐን ኢዝነ ያወል ኩቢያን አዋልኮት ይጀምሩ ቢያን ኡንጋ አሉን ብሎትን በል بدايه الحقيقه የሐቀኛ ይባድ የትክክለኛ ይባድ መጀመራን ትክክለኛ ይባድ ሁለግነ ሩቢያን ይባድ አይኔን አኺራን ቲ ተዱንያ ሐነዘር ጋር ወዘር ያለኒ ስለዚህ ሞት ለኢታይ ለሐቂቃ ይባድ ሁለግን ለይነ ሩቢያን ይባድ ምናልባት ፈየብል አሸናን በደስታ በሎነ በባሻ ታሪክ ደሞ በአዛብ ኢነብሪቢና በሆነ ይባድ የኢ መክፈቻ ቁልፉን ብሎትን ይታይ ላይክ ሞት ሁለም ግን አስታውሶቷ ዘክሮት ያትኬሻን ሞትን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አክثሩ ذكر هادم اللذات ጪምነት ቆጫት ሞታ አስታውሶተሻ አብዙ ጪምነት ቆጫት አቦት ተልጅከት ይተዋደዱ ቁርጡ ታሽ ታወጫት ወይ አቦታይ ወይ ልጄ እንደተወጅ ትተዋደድ ወኢሻን ወይ ወይጅሽ ንቁላሽያን ሞት በመጠብሎትና እነ የበሰራይ ዝምድናይ ሂንኩም ደሞ የናረይ መሐባ የናረይ ውዴታ የናረይ አንነውላ ይቆጫኔ ሞት ሐዳይ ነቅለ ውዝዳን ብሎትን ወሰዶቲ ኢለቀር ህታይ በርች ደሞ የልገበቢ ጋር ኢለ ሞት የልገበቢ ሞታ የላንጅ ጋር ሐድም ኢለ ሁሉም ከአይቀሬን በሰዓት ክትይመጭ ወቅት ክትይጄ ንቁልላኔ ይዳን ስለዚህ ያመንቶ አጅሉ ተውባ እኛ አውጄ ጌስ ሰግዳው ተጌሰን ሰግዳው ጁማ ይሰግዳው እንደ ረመዳን ተምጣ ሀልሻም ይስተካከላው ባልናኔ አያማ የንዚናን ሰብቸ ምንን የንዚናን ተሞቲ መጣን ነፍሰት ይወዝዳኔ መላኢካ ውለን ተፈራረምና የንዚናን በጉቴነ ኪታብን አለና እናላን ተነብሮም አንጃንጎ ከሸምጉ ዘይና በሸበሉ የባላን ምን የንዚናንን ጌሳ ሴሰቲ ቢልና ኸይረ ይብለታያሽና ሞት መጣኔ ይወዝድ ብናኔ ብሎትን ሞት አላህ Subhanahu Wa Ta'ala በበለኤት አወለከያን وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون الإيمان لنبي صلى الله عليه وسلم دي بيتتكو بدنيا بعد لادمك زلالة لمبروت هلجن أبدا لمبروت هدمك على شينان بال لمن بوقت ينارو يسبتش لنبي صلى الله عليه وسلم أتكو سبنك أتكو جستيموتا أتكو هينكونك ينيا إني بلهان ينيا نيتلاقي جزتي جزنا أهدي لنا ويبارو تيبلو يمونسا أهونو ينبرون وي أتن تيموتا بالو ياتفيروهن تادا أون لينبرون وي لسب ولد لادم كبيتت بعد هلجن نبارة على شينان كل نفس ذائقة الموت لان أتكيتلان كل نفس موتتك أمسات نبياي چامي موتون ولياي چامي موتون إن فرعون مسر موتون بوزم ياشي بيزم ياشي موتوت كإلكر واناي جن موتين إلكري أفرهونين إلكري بدنيا ياسو يناري بلا تيسا سبوت على حدد جزا حدقس تيكر تمزقبان كيرانان دايكو تابلنا تيتراكبنا تا الله تيتراكبنا هندتين دنيا يتاباني وقت تيفجنا بمن هني تيدنان ينيا حالتنا مني مثلان إليني جز تشيتا لياسحسبنا لياترام تنبي اتجيبان ارمتشي اليوم بنا اتجيبان بروتن الله موتن تكساني موت حدم كفريان جزلونكو موتوت حدم كهادي دوس بماكينة دوس بيموت بقار دوس بيموت دتشي تقلاق الاني بيك أتلي تانج آني لبل زمان بيموت بومبر كتالم بيموت بالغام بفراش كبلوتن إنياني حليتن بيموت ያው ይታይተላን ግዜላ ወፈየ ሞት ለሞተኮ ታይ ጀነት ይገባን ለኝ ግዜላ ሞት በተለያየ ሁኔታ አላህ በጻፈው ሁኔታ ያው ሂዶቲ ሙቶቲ ይለቀር ግን ምንባል አላህ ኩሉ ነፍስን ዛኢቀቱል መውት ወኢንማ ተወፈውነ ኡጁረኩም የውመል ቂያማ ሞት ሁሉም ትሞቱም አቶሙም ትሽሎም ህነይ ካፊርም ሙስሊም ሁሉም ከእስላም ነገር ግን ባለ አጅራሙት ተከፈለውም በዱንያ ያሸሙ ይንጃሙ ይተረክበውም መሲን ባለ يوم القيامة يا قيامان أيام تركبوم بقى مكاتي الثاني إني أساسي بنانا الثاني والله موتين بينكي موتين أفرهوني بيكري إني بيأتك للنوك إنم
በየሰዓትከ አላህን ፍሩ ያላን ተከነበሉ ሞት አለብሙ ባልናነ ያቱምንም ኢዝነ በላ ግዝበላሽን ናር ብሎቱን ነገር ግን ህታሉን በሞት ይዞፍ የብለ ይንጀ ይረክቤን ያሱ ፈያማውኑ ፈያ ቦዘሜውኑ ቦዝ ይረክቤን ረከቦት ይለቀብ وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز إلى الله سبچاو مركاي هينكن تجري سلت أسب جنة يقب أسب فقد فاز وهات الدرنيا وهات وما الحياة الدنيا إلا متاع الغرور تتنبر بوتا متباد زيغا منكم دوريشا منكم بيجيمم بوجيمم فتنامي بزا بحيات تهلمك إقرانن بعد إطفانن بعد متاع الغرور تاي يقلق اللي ويج متفيك أرينت دنيا متفيك أرينت بادلا سلزي أخيرا يزل عالم بعد على قبر على تقبر زوف صراط على صراط جهنم جنة على ميزان على ياشين يجز هلو حدم تهيتك النس يمجان سلزي حنا أسيوت هاتكيشان أوجينا سب إموتان يا هادقول يازنان بوستنا إمرنان منام تايزوف وسطنا بقبرنا يزوف سومكن كان ليكسنه تاج بونا ساعات بيتشا او نارس بقرب يموت بلوت جمرين بلوت سلازي يا نبي هنيتا قانوني اطرامتو تاتكيشان يا اخر عباد 50 ايدو بنبريزو في طفانغزالون 100 ايدو بنبريزو في طفانغزالون وعدشي ايدو بنبري طفانغزالون الله خالدين فيها ابدا بقى هلكن نبرو بيانن بعد طفنغزيله بدنيا من بيمك موت على لون تموت زوف منال بقى ادسب موت بقى كلهم كسالات اي بروتنا لون بموت باخير هانكلين غز الى سبچو اوجتين الدنيا چيمنش غفرت بنانه هردم كباليكم كلجم كغردم كشانتيا تريوت دريرش تيروت يا اخره كاي بلا يقبري لوفتنا يا لاي قبر رسانيان الله لا انسي قبرام استاوسو لقبرام منات قبلكم استاوسو لن يا ايها الذين امنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله ان الله خبير بما تعملون اتم بهيامنكم سبچاو يي سبچايلان الله ايهن فرون الله انفرو እና ነፍሳሙ ለጌሲ አያም ለቀብርሽ ምን ያድጎበልቲኮ እስቲ ቲንጁ ምን ያድጎበልኩም ሰላታን ፈየክ ሰገድኩም ሰላት መርካ አለ የሰደቃይ መርካ አለ የሶመኒ መርካ አለ የሐጂ አለ የዘካይ አለ የቁርአን ቀራሙም አላህን ዘከርኩም ተውበት አሸሙም ተጥፋታሙ ተከነበልኩም አስተግፊሩላህ ትሉሙን አላህን አይነኩን እስቲ ኢንዙ አጥራምቱ ይላል አላህ አጥራምቱ ሊያጥራምተን ይወደነ ግን ቢኢቸልተኝነት ቢታይ በغفلنا ሄድናነ በመጨረሻ ሞት መጣኔ አንጎሮና የንዘና ወቅት ምን ልናነ حتى اذا جاء احدهم الموت قال رب ارجعون لعلي اعمل صالحا فيما تركت كلا انها كلمه هو قائلها ومن ورائهم برزخ الى يوم يبعثون موت مጣኔ የንዘይ ወቅት ሰላቲ አልቀናን ዘካም ኤለ ቁርአንም ኤለ አላህን ዘክሮትም ኤለ استغفارም ኤለ هنكم متاني بالبي غفلة موت متاني نقول لا شيء وقته من يلون جيت غوشتي هوي كم بلن قال رب ارجعون كم بلن لمن لعلي اعمل صالحا في بللاش يادكو يناري صلاتي للاك اناي بنبرتي يناري اوطوت يناربኝ ዋቦት يناربኝ ذكر الله تايم ገነ ደሞ ሰደቃም ልላሽ ቁርአንም ልልቀራ አተን ልልትገዛ ለገነግዛሎን فوق للجنب مكينة للوكب هين كل ليد هان كل ليد ألون بإساتي مجاني يا على حقيقة تيش من لان ميشي وين مشيته قال رب ارجعون لعلي أعمل صالحا فيبدل اللاش إيقا كم بلاي إيقا الدقن لدقزان لمتا هين كالي بعد ألو إلا بدوني تيودونا أمبيو بانا إلو تشيش بانا قابر يادينا ويجاجو هلانو وصدنا تيك أبرنا شاشة يلونا ناي هنني سات موت متانتي ينزنا يا حقيقة بعد ليش لنا أناكو يا علي لوفت كيران يجز ليش لنا أناكو من الآن كم بلن إيجا غوشتي هدقن بيتش كم بلن يلا هدقن بيتش تاي أكو أتنبل تكذا وتكتانيان أي مستا إدمي وابنا نار همسا إدمي أربع إدمي ساسا إدمي كوي إدمي وابنا كذاس من أشينا إيجام تمكرو يقول القرآن لا
يولي نبي ممريا على يولي كا ياتكيش مانجز هلو بيئت كا دين ياروسون أهلم شألو إيقام تمارو تيبلن هاي هدم جزي لي جنة كارد إنزيهو إنن حالة نبلوتن سب هنكال لفتك أبريك إراي سب لفتك جهنم جري على سب عينك صلاتك إلى سجد عينك توبة إلاش عينك فيبلا إلاش عينك إلى الزجاج تاشين نارو يا يندت ويجاجوك وصدق أبران وصدق أبرتات أول أكم يانجنان بيساعتك أجلن مجيجو مسبب بتلاقي سبب فنتلو جن إني إلى الشيء موت مت أنا إنسان أنجام موت مت ينز بق على رب رجعون لألي أعمل صالحا بلوتنا إلى كر هابي سات الله يوبياني مال سمين جزن لو الله أدقن كم بلن تموت إنك إكنا بلانوي موت مت أنا موت سات كأجل كجيجاني الله إكنا بلان هاي لك أنجي هدقن بق تجزاني إلك نبلان إدمي عمره وابينار أينك نبلان من اللي عندهم كلا بل أفازيجا أفايف فلان سبحان الله الله كيران هلمنا أفايف إنها كلمة هو قائلها تتحان إيتي لتنت أوالك يقولك اللي ويج أوالك تشلو ملون قالك اللي ويج ماكينو كبني أوروب بلالو كبني لا نابونك إشين يا تكرة لوبي أي مثلا نجزلونك بروتن سلزي بإيسات يا أوالك ميشي أي مثلا نجز ومن ورائهم برزخ إلى يوم يبعثون برزخ إلين بعد ألا إسكا لك قيامة إنك ليمان جانغو إلى الله قيامة إلين جزالا هن إنك ليمان جانغو من ألا برزخ يكبر بعد إلين جزالا بقيتني كيرون يبلنو متراكبون هادم جز إيه لبال الله زجبي بلوتن تياكم دعنا قيامة أمي جيجان قيامة أمي أم بجيجي يا ربي إيجاك وحدقين إلان سبي من اللان بإمسات ملسك الله أولم نعمركم ما يتذكر من تذكر وجاءكم النذير دي ليش الشجنان ببامما تشج بام إدمي ألابكم ما وي إكتماني علان أندبركم وي هينكم دمو لاتم ياتكيش مان نعمه الله ألابكم ما وي قرآن أوردكم نبي لاكمكم ياوش مان عالم تبي ساعتك تمكين أشيونكم تأيزوف من قربهم أكم بيتكنبلو ياونو سلزي تكنبلوت إيلا إلاني إذك بيمان بلوتون لفتروتن إنكال لبادال أوجي الله ناتنو زانجز يكشينا كاشنان موت يلبينا جزاك بلوتن بالله شركة ياسين لزل العالم الهلجن لأبد جهنم يعجباني هون شركة ياسين ببركوت بهونو ببدأ إجابنان بدأ ياشنان أخير يلبينا جزاك الله أتكرمي مبالو ديدي لو وانجل شيء كربنان ياشنان زموت يونو ولد يونو سبا موت يونو يسبا حق بلوت يسبا نبرت بلوت دنيا نه لونه كذا سب دنيا هنكم بلوت ركب كوبلونه يا جهنم يجري بلنا يتيم دنيا بلوت مسكينة أتبيكوت عود أتبيكوت سب عود أتبيكوت يجي سامي نجا يبش نبيان أياملا عود أتبيشنا نيا قوت على نبالنا دنيا على نبالنا كيس أيام سوريس نتم ياري دنيا ويجم أيتك مبيان أيام إمج أن لفتن هني تشيزوت هاتكيشان بيجين بلوتن دنيا دنيا لجهنم تدار رجانات لجهنم تاك إبلنات حد قد آمي من إلان بجيهرك بلوتن يامن بدنياه انشغل وغره طول الأمل والموت يأتي بغتة والقبر صندوق الأمل أي هنددقن لم كراها بدنياي استقبات أسلامت كاني دنيان بيتشتها سادا يهونكو ميش هوي هنددقن لم كرايلا هلقن نبرين مسلاحن أوجي تكشيا جز لركبكو هلقن نبرين مسلاح بدنيا قبهان يسلامت كيهونكو ميش يهونكو سبا حدقن أتنابان حدقن سيمان لم كراها والموت يأتي بغتة موت بدينغت ما مجان دبلان مجان بمتأزوف غراك أنيت إيلا بدك عشان يوزدهن لا تتك أي تكنبل بيان بهون عباد يوزدهنا والقبر صندوق الأمل تاي من تجابه هاي قبر ننجري قبر دمو يبلن ساعتين يا شيء يتركبا بدنيا جود أزت تاج تتهات لافا مسكينة يتيم نبرة الدنيا تتبلا ينبرك يسنبتك صلاتها قراءة السجد الدنيا زكاة تتاوج اللهن ببتشوك ببيتوكا
ተትትገዘ ሉወተ ሰግድ ቦታ ተወከል ተውሂዳት ተንዝ መጣሃላለ ቀብር የብልን ሳጢን በሳጢን ውስጥ የራት ጎበል ጊዜ ነቅሌ ነው ይሰብቻው ሐደሰ በሳጢን ከ ሃንኩም ኡነ ነቀል አድጎ በላኔ ወርቅ ሊረክ ቢያቀተላን ወይ ወረቀተ ሲበሰብ አድጎ በላን ብር ሊረክ ቢያቀላን ወይ ኢላ ቀተለ ባዶ ሳጢን ዘጋ አድጎ በላኔ ተበላ አይዶ ዞህ መጠቢ ከፍተይ ባዶን ከረክ በያን ፈንጀም አገባ ባድጎ በላቢ ያንንም ይፈንጅ ረክባን ገና ግዛሉ ስለዚህ ቀብር ኢኒ አውጂ በዱንያ እኛን ያጠፋን ፈንጅም አድጎበና ላለ አቴለፍና ላለ ሂንኩም ደሞ ፈያም ብለ አላህ አገዘናኔ በአላህ እንገ ቄራነ ተጎበና ላለ ነበርና ላለ ይረክብናኔ ሐነኒ ያሺነይኒ ስለዚህ ሰብቻው ሞት መጣን ተይንዝ ግን እሺዚ ጮል ሰበሎት ለገግክሽላን ሰበሎት በዱንያ ደርታለ ነፍሰከ ሂሳብ ያሽ ገገከ ምን አለኝ ነፍስያዬ ምን አድጎበል ሽባላ ይባላን ሂንኩም ደሞ ለአኺረከ ሲንቀ አላህን ፍሮት የሰነቀ የሆነን ሰብ ገወበሎት ማኒ ገወበሎት በአላህ አንኩም ኢትሜኛን አላህን ኢለትገዛ ፈየበላላሽኒ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም አልከይሱ መንዳነ ነፍሰሁ ጮል ብሎት ማኒ ገገከ ሂሳብ ያሽን وعمل لما بعد الموت تموت زوف لالي حياة بلا يدقو بلنسب تموت زوف لالي حياة بدنيا در تلات قبل نيمو ينارو سنتيبچا إلا قبلنا يوكب ني ورق إلا قبلنا بلان ويجج اينينا لالي تبلا هدج اولوستي لطولت كبال إلا قبلنا سنكم إيلا بدنيا در ياتي لفني سنك إن بقيتي انجناني الله لا إيمو وتزودوا فإن خير الزاد التقوى ለቀብራሙ ለአኺራሙ ሲንቀ ኢንዙ ሲንቂ አላህን ፍሮትኒ አላህን ተገዞትኒ ዋናይ ሲንቅታኒ ህነ ኢንዙ ሰላታሙ በሰዓት ከሲገዱ ሰላታሙ አቅኖን ሲገዱ ዋ ያላህን ተከነበሉ ዱዓ አሱ ተውበተ አሱ ታሸም ይጥፋታም አኩ ካይ ተውበተ አሱ ጌስስታ አትበሉ ጌስ ልትሞት ታቀሎም ተይዞፍ ወቅት ይለበሉትን ስለዚህ ሞት የመጨረሻይ ሼጅን ተሞት ዞፍ ሼጅ ኢል አንቤው የባለሰብ ቲሸጁ ኢለው ቲሸጅ የባለሰብ ማሸጅያን ሞት መጫን ሼጅያን ስለዚህ አውጀለ ሼጅና አሊምተና ለስሚና ቁርአን ለቀረና ዚክር ለሩሽና ዚክር አላህ ነዘክርና ረመዳን መጣን ለረመዳን የዘጋጀና ሶመነ ያብዚ ሰላተ ያብዚ ሰደቃ ያብዚ የትራሩ ሲፈየክ ያሴኔ ህነ ተሰሙም ህነ አዋል ከነ ተሰሙም ሃርዳዱ ሂንኩም ሀፍታቱ ህነ መልክ ተፈየከሶን ሲሙይ ላቡት እንደቻሙ ፈየከ አሲሙ ያቡት እንደቻሙ ሐቅ አለቢሙ ዲነኑም አሩሲሙ አላህን አይነኩ ይትገዞኖ ፈየከሶኔ ዲባብሎኔ ጀድዱኒ አሩሲሙ ለይኮ መልክተነ ህታኒ አላህ ሱብሓነሁ ወተዓላ ተዝጋጆኔ ፈየኮ ሲንቀ ኤንዞኔ ሞት ይወዝኔ ማነሰብቻ አላህ ያሽነ ሁለምና ሂንኩም ደሞ በዱንያ ተሰብም ሐቅ አላህንም ተያትኖ ዛንግስ ተስተካከሎኔ ተቀሮኔ ተከነበሎኔ ተውበተ አሶኔ ያላህን ትሄዱ ራኢርጂዕ ኢላ ረቢኪ ራዲየተን መርዲያ አሽ ነፍስ ሆይ ፈየት ነፍስ ሆይ ያላህን ተከነበይ ይወደሽ የተወደትሽ ሆንሽኔ አላህ ይወደደሽ ሆንሽኔ አፍሪባሽኔ ተበሸሬኔ ያላህን ተከነበይ ቲብሉ ማነ ሱርቻ አላህ ያሽና ይሄንም አቶንም ኻቲመን አላህ ያቅነና በዱንያ ደርቲ ነብሪና በላን ፈተና ያለይ በላን ሚካት ያለይ ሐነ ሁለም ተቃቄሮኔ ሐነ ሁለም አቀኖኔ ተፈተና አላህ ነጃ ጣይማኔ በላ ኢላሃ ኢላላህ ነበሮኔ በላ ኢላሃ ኢላላህ ተይዱን ሰብቻ አላህ ያሽና جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. دعوة الأنبياء ينبيات الري بهلهم بوتا جزينا هنيتا